تاريخ المشهد يسيد كنت بذي يو فوائد أي لا هاي وما ذي أولى ذي أنت با آدي آد عيال الله لحد لي مركا نرش بادية هاي نرش صومال لا يصوم مرتي أنت بمد آدي آد وعريوني أحيد لكن أدوية عصر جاء وهذا لسع الله مربع ماري جارتا ما أنت بلو مدد هذا وشاك كذا أما فكر كأ إن قاس وحلو كرسوا يكمل لعبة الدل كان يمشى ما أنت مرة ساعة مركز الله في ري يمدده وحاد يعاد وين واي حنا رجينا الناس ده الله شاعي ودل كان أنكو باه شاك كذا هاني أي كم فكر الناس ده كله جكوين كا يرير محان كورا ده آدي آد وقيم الجبن ومحان كورا ده أنا فرسموين يضيع تروا وين وحيابا أنا أباهني يو إسبير بارتي بدلو لغا ببدلئي أنا أباهني إن سنو كلا دل كلا كانو هميلا دا شركة دان إيو محامي سوليين تهالك كارا شبا أي كوهد لين إعاد دل كوردان إن أوغارو استعمال كا غاز كا إن حقيقو بيدون تهديها ليرا لابكون إيشان يطبان إيا لابكون إيا أفري لباتن واطبان سانو كدوات ناشد مقصو غاري عدايتا عما كايد كشدالك عدايتا إيا غاز كمانتا لبلابك وحاد يقاد لوغو فانو وحان ربا هل كان وحوكدا واجي قدوميها روكتا قناع سيغا ورشديه اندي بلوغو سانو آدي آدي برايور تسكا دولد دا أما مهمة دا كوباد دولد وحاكم دا سيدي لوهي لها إنرجي آدي آد وجبن أو رخيصة او غاره دل كودن سيده هدا غاسك اي شيدالك يا ايغو رخيص انت ورا كجبن كان نديفسن اني غاران ان ربنو ان مخان كو يراداي ايغنا سيده كلي كورنتدي او دل كو دن غارت شركاده كورنتدا دولتو غرب استاغ وين اي اموجساي قالم عالمي اه يو لعاغا و خي لو هيلي كرو دن ايان او هلني بس الا سو اورورو توبل دو انت سو كمبني او شيدالك سو دجيس ايا دل كان جير جيرتي ظروفا dalku soomaali mid cil macaan ka soo dejisay mid marka ka soo dejisay iyo markii dambe waxa hadda degad muqdisho la suugin mid degad muqdisho oo kan kala dejiye iyo waxba la soomaali maantana xarun weyn oo maxaa ay kayd intaas ah kaydinayso oo shidaalka uu nadiif yahay oo maxaan ku raadahay aad u wanaagsan ayaa maantana aan leenahay waxaan ka dibeday 12 shirkadood oo maxaa ay taangiyo dhulka yaalo ku kaydiya fustooyin maxaa ku raasida loo sheegay koole iyo kiimika kale wax lagu keenay ku qaada wax badan ka soo gudubna maalmo meel aan ka soo gudbayna laakiin waxa raad dadka Soomaaliyeen oo sheeg muddo kooban ayaan uga soo gudubnay sababtan uga soo gudubnay waa ganacsatada waay iyo private ka waay marka aad iyo aad ay dawladda Soomaali u dhiirigelinaysa lahanshaha gaarka iyo ganacsiga modelka horumarinta dhaqaale ee dalkaana sidiisaba waxaa la yiraa horumarin dhaqaale oo ganacsatadu ay wado ama drive greyso maxaa ay private driven economy waxa afka qalaad lagu yiraahdo ama dhaqaale ay ka haynayaan ay wadaan dadka private ka sidaas daraadeed waa rajaynayna maalin kale oo maalmaha wanaagsan kamid ah sida gudoomiyaha rugta ganacsiga uu sheegay warshadiisa korto oo dib loo furo iyo warshadii dharka oo dib loo furo iyo kuwo kale oo farabadan dib loo furo inaan maxaan ku yiraahdaa aan ka qayb gali doono ama u soo joogi doono oo aan dheereen ganacsatada Soomaaliyeed ee dalka dibaddiisa jirto waxaan aad iyo aad ugu dhiirigelinayaa inay dalka ku soo laabtaan dalka magaalada Muqdisho bas ma ahan magaalooyin kale oo dalka ku yaalla oo nabad ah oo dad leh oo maxaan ku yiraahdaa adeeguna uu looga baahan yahay oo ka maqan jira waxaan leeyahay dalka hantidiina dalkaana iskale dib ugu soo celiya horumarkiisana uga qayb qaata faa'iidooyinka maanta adduunka laga helana kuwa ka badan haddaan Soomaaliya laga helin inta badan lagama yara waxa soo haray haddaati waxaa laga dhawaajiyey si gaasku raqiis u noqdo dowladda cashuurta hadinto fikir oo shaqeeyo oo adduunka ka shaqeeyo oo sax waay cashuurta markay yaraataba noloshu way raqiisaysaa horumarku waa badanaya laakiin yaa cashuur yareyn kara goorma se la yareyn kara cashuur se loo yareeyo dowladdeenu budgetka ay ku dhaqdhaqaaqaysay boqolkiiba 30 ay leedahay ayadu boqolkiiba 70 ma laha si marka ay u soo kabataa boqolkiiba 100 cashuurta budgetkeena inaan yeelano waay
سند كان بجت كديفيسي وركب الله باب وركب السد حام أقران عشورته محقق حقه هلا قدمه وإيمان كرتان مركان وحكروا أنت هذا الجناح ستذا دكدة هلا قيلي أو محنكو راداي وحلي يدي دكدة عشورته هلا يري والله يريك هذا دكدة مشي عشور نقبل لابته والدولة بعشورته يكمل لابته أسر كذي إيه هذا ما يلك هلا الله قاطي وزير كمالية ده وربحتي مالنا وبحيي وتجابة أهد والله بقى يبود بس أفرت بلود السنة كلا صار دافي يا أفرت بلود كسنة كهوري أفرت بلود سنة ككسيور اسمار برضيجي سدى أي أكل الدويين وواد ذي ستين عشرة بالرجاء أنا عصتلو هكودي رتو هفضو ذيسو هبحسو عشرة بالرجاء بقرجر وعشرة بالرجاء كبريين عشرة نحو هاي فرضة كبريين عشرات فرضه لا قاضي كبدي لكن هدا له بخيني او كي بابور كجيت كمريا له بخيني او كي غنعسدي عشورتي غن مخو هاي ايبك انو بخيني او كي فائده عشورتي فائده انو بخيني او كي مخو هاي غور غتاي غوريس مخو عشورتو انو بخيني او مخان كو لا اي قاري اديغا انتان قيمه ايغا دن ايم بقول كان دولار ان كاس است لكن قيمه كونتن ايغو قرسي او عشورته ايغا يراته للي هي حقي كدن مي عشورتي حقيقة دمي وحبذا أو عشور الآن أنا عشور تود زيرو أهت هذا جرو لكن ما أنت عشور لقاب وأنا جرنينا وأغنى لكن ده ظروف تي أسامحين ده تسوى مريض مركز الجوع وحكومي رنيا عشور تام بحنه أذيع الدولة ده هلا راح حساب تما مركز هلا راح حساب تما عشور تاني حقيقة بحذي هلا يران دولة المسؤولية سارة وحيت هاي عشورت إلى أورسو هي إن أي إرالسو أو حتى إذا كإرالسو هي إن أول ب وحياةها وترين تلي عشورته لغو بحيو أو أمريكا استلغو بحيو ما كش قيدنا لكن جنا عصتنا سومالي وحن لا هاي أنت أصلا هكذا دليل كبعدنا محو هاي هلا لحساب تم دولدة أو حكومة ده إيه هذا دولدة قابل سن عشورته يوم محو أورورته إذا إيه هاي اسمه هذا هلا لحساب تم هلا مال قليه دلك دولتنا مسؤولية إسكا ساريسا ما قشقاس إن أي إرادسو أو مهمة دي سلية دي أليرا مركلة وحان آدي أدو هامبري ريغوليشن إسكا وارون إلا سمعين وحانا رجينينا وان دايرينا إسليها مالي دير أنا هين قاس كهاما كان بوصو شبهايو قاس ومالي كسو بحيرو نوطة دي أليرا مركا وقت في عن إيميل في عن أيام حو هاي كيب كان كي يميلي تاسنا وأبنا كل كيلو إنه كجرو فرصة مادي لعقتي ربيتانكي كني رشدي وحبلنا على قدما أنت أصلا محوق هاي ووويلينا ديال اللي يرادو أنت أدي أدي يا أبو ستين وسلام عليكم ورحمة الله وبركاته.